دومره هم دا زړه غمجن شي موږ دلته کینو که نه موږ سره الفاظ نه وي ختم شي خدایه څه ووایو کم درد بیان کو کم تکلیف بیان کو کم سختی بیان کو د دې ملک پاکستان حالات بیان کو د دې مدارس و تکلیفونه بیان کو د دې علماء مخالفت بیان کو د ختم نبوت مخالفت بیان کو مانا اللہ ہیر دے مانا مرگ ہیر دے مانا دین ہیر دے مانا اسلام ہیر دے دا مجلس دے غیبت شروع دے تہمتون شروع دے نفرت شروع دے بغض شروع دے داو گو رہی دا دا مسلمان دا کامیابی معیار نو سوال در تکوم اے مسلمانانو واپس شئی دا حیا لار اختیار کئی کامیابی با ملاوی گی دا صداقت لار اختیار گئی کامیابی با ملاوی گی دا عفت و پاک دامنی لار اختیار گئی کامیابی با ملاوی گی سخت خبری دی پا آغے و رزبان دے تا دنیاوی زلزلہ کتلی دا نقلی زلزلہ دا یو زلزلہ دا سدا حقیقی زلزلہ دا اذا زلزلت الارض زلزالها و اخرجت الارض اسقالها وقال الانسان ما لها انسانان بچغ کی سچل شو یا ایوہ الناس اے خلقو اتقو ربکم خبل رب نویرے گئی کم رب ان زلزلت الساعت شیء عظیم چی عظیم الشانہ زلزلہ براولی تحت پتدا یوم ترونها تزہل کل مرزعت اما ارزعت کم مور بچیل پیور کئی شدت بدمرئی سخت بدمرئی خبل بچے بداسی غرزئی لکہ خلق چی خزل غرزی وتزع كل ذات حمل حملها انسان دے زناور دے مادہ دا فخیٹا باندے بچے دے حمل دے شدت بدمرئی آواز بدمر سختی آغا حمل با بیٹے مزایشی داستبت دا وتزع كل ذات حمل حملها وتر الناس سکارا انسانان بنشی وگورے دا بنشی دی بنشکڑی وما هم بسکارا ننا ولكن عذاب اللہ شدید دا اللہ دا عذاب شدت بڑی ری ان بطش ربک لشدید پکڑ بسختی ولا یوثق وثاقہ احد اللہ جسنگ تڑل گئی دا سبل سوک نشی ولی نپوئے گی پدے خبر باندے ولا يعذب عذابہ احد اللہ سے جسنگ عذابن ہدی دا سبل چا سر نشتا یو مرحلہ دا سدا وجاء ربک والملک صفن صفا اللہ برسی فرشتی بور سری قطار زد قرآن دا آغی الفاظو ترجمہ کوم مفہوم بیانوم وضاحت کوما نور لدلیلا چان ندی چی غورز بسنگئی ربا دخبل شان مطابق رمخا مخشی اے انسانا پا آغی ورز باندے با چرت پٹے گی چرت بتختے وجی ایوم اذن بجہنم او جہنم بھئی پا اویا زر زنزیرونو بے تڑلے دا جہنم بم رمخا مخ کی گی نقول لجہنم حلم تلاتے وتقولو حل میں مزید داددن ناری دی سختی دی سبکی گی دے بارا کے کتا سوچ نہ کڑے ننواد سوچ شروع کا تا چبل باندے دا خاورو ڈیرے جوڑ کا دا شان دے با پتا ہم باوڑی خاورے آوازو نچے دا بل دا مرگی اورے دا شان با تا دا خپل مرگی ہم باورے عجیب رحمانا زردے دا کتو دے چی مرگے پا دنیا شتا او تلا خان دے یو زندہ چے دا مردہ پا قبر تیر شی دمرا بستے نصیحت پا دی دنیا پا مزار میں دا سی چپ والے تیرے گے تورے خاورے خو آواز کولے نشی زوسم پا دے مقبرہ باندرہ تیر شما تاوستا پتا دا سمر خاموش پراتا دی چاہتا پتا دا الموت یاتی بغتتل مرگ اچانک فیصلہ دا والقبر صندوق العمل او قبر دا عمل یو صندق دے کنا